ماہ محرم ءِ شروع بوگ ءِ ہمراہی ءَ گوں ما گندیں مئے معاشرہ ءِ توکا وڑ وڑیں بدعت شنگ و تان بی۔ چاہاں چہ مستریں بدعتاں چہ یکے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ حوالہ ءَ کہ آئی سرا ماتم کناں، ماتمی جلوس کشاں اور ماتمی ایدگہ مجلس، مجلس عزا ءِ ناما برجاہ داراں۔ اے ہمراہی ءَ وڑ وڑیں ہنر و حیلہ شروع باں۔ اے جائزیں کاراں یلہ دینت و دگہ وڑ وڑیں دگہ کار شروع کناں، سیاہیں گد گورا کنگ، افسوس و غم ءِ اظہار کنگ اور سبیل جنن، شربت بہر کناں اور ہمے وڑا دگہ خاصیں قسم لہتے ہیران چانی ہستنت و پتل و برتن آہانی نام ہستاں چانی کرا، آہانی توکا حلوا و ورگ گراداں، آہاں پدا گونڈوانی سرا بہر کناں۔ ہمے وڑا قبرانی زیارت ءِ حوالہ ءَ خاصیں اہتمام کنن اور قبراں شوق و شان کنن تو آہانی سرا پل چاڑیننت، پل ریچنت اور قبرانی زیارت واسطہ خاص طور پر رواں محرم روچانی توکا آہانی خاصیں اہتمام کنن اور خصوصاً عاشورہ ءِ روچا، آئی عاشورہ ءِ روچا بلاہین و کسانیں، گونڈین و مردین و جنین آدم درست اے چیزے اہتمام کناں۔ اے ماہ ءِ توکا اے وڑ وڑیں شریعت مخالفیں، مخالف شریعتیں کار کننت۔ چاہاں چہ یکے مردین آدم و جنین آدمانی نہ ملگ۔ اے ماہ کہ جنین آدم، مردین آدم یکے دومی نہ ملاں۔ اور مستریں کار، درستاں چہ نارواترین و خرابترین کار کہ اے ماہ ءِ توکا آئی کننت، اے امت ءِ گوستگیں بزرگیں ہما نیکیں مردم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ بال افضل تر و جوانتریں مردم اے امت ءِ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، آہانی سرا آہاں خراب رد و بد گوشنت۔ اگر تو شریا گوں بچارے، حقیقتا اے نہ صرف بدعت انت، بدعت ءِ ہمراہی ءَ اے اسلام ءِ خلاف ءَ بلائیں سازشاں۔ مسلماناں چہ پدلیں اصلی دینا چہ دور کنگ و غلطیں رسم و رواجانی توکا آہاں دور دیگ، تاکہ آ دینا چہ گمراہ کنگ ءِ مزنیں سازشے۔ ہمراہی ءَ مردماں اے باور کنائیننت و آہاں اے تصورا دیاں کہ اے امت ءِ گوستگیں مئے ہما اسلافاں، صحابہ کرام، تابعین کرام، نعوذ باللہ، آ گمراہاں، آ چہ دین یلہ داتگ و آ چہ دینا رد وارتگیں مردماں۔ آ گوشاں بزاں ہمے وجہا ما آہاں بد و رد و خراب گوشیں۔ حقیقتا اے صرف بدعت نہ، بلکہ دین اسلام ءِ خلافا سکیں مزنیں سازشاں۔ یک مسلمانے واسطہ اشانی زانگ و اشانی پجار ضروری ایں۔ آئی ءَ اے چارگ لوٹی کہ آہانی آروک اور اشانی پیلائینوک کئیاں، اے ہما دین اسلام ءِ ہما دشمناں، اے صحابہ کرام ءِ ہما گنتریں دشمناں کہ آہانی بد و رد گوشگ آہانی عین دین و ایمان انت، آئی ءَ نیکی سمجھاں، آ وتی واسطہ آ وتی عبادتے سمجھنتی کہ صحابہ بد و رد گوشگ ءَ آ وتی عبادت و ایمان ءِ حصہ و ضروری سمجھنتی وتی واسطہ۔ مارا اے سازشانی سمجھگ، اے بدعتانی زانگ ضروری ایں مئے واسطہ، تاکہ ما وتارا بچارینیں اور مسلماناں، امت مسلمہ ءَ خرابیں بدعت و غلطیں تاثراتاں چہ بچارینگ ءِ کوشش ءَ بکنیں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا سمجھگ ءِ و قرآن و سنت ءِ مطابق عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔